بلوچستان، بلوچستان پدا تمپ۔ گوں تمپ ءَ بلاہیں تعلقے مارا ہست کہ تمپ لمہ ءِ وطن انت، لمہ ءِ جاہ انت۔ لمہ کئے انت؟ کس نہ زانت۔ درست زاننت کہ لمہ کئے انت۔ یک روچے من، ادم جان، استاد لطیف در اتکیں دیم پہ سیل و سواد ءَ ناصر آباد ءَ۔ ادم جان ءَ بزاں پکوڑہ ءِ دکانے است۔ ما سہی نہ ایں۔ ما چمدا سائیکل ءَ سوار بوتیں۔ تمپ ءَ چہ در اتکیں دیم پہ ناصر آباد سفر ءَ۔ دیت ما بلاہیں ٹرکے۔ انچو ٹرک ءَ با 2000۔ شمئے حالا اے 2000 وت روگاں، اناں دومی ٹوشنی۔ واجہ ما نظارہ گران کت، دیما گوست میگا ایکسکلورے۔ دیم ءِ نظارہ کوہانی جمبرانی۔ پدا ما چارے الشہزاد بسیں پنچریں۔ اے نہ پنچری واسطہ اوشتی، سک خراب ءَ۔ اوشتاتیں ما رود بن کورا۔ ما نگوشاں کہ ما چی کو۔ او پدا ما بارے چی کنگا دیم پہ رود بنے۔ چی گوشے شما؟ پہل؟ پہل، ہاں؟ پہلا ما سوار، سوار دیم۔ ادا ما یک چیزے وشیں دی کہ رود بنے کمبا، کمبا مٹیں۔ اور ادم جان منا سوج دیانے کہ ولی جان جمبراں اے رنگا بگر، آ رنگا بگر۔ من گوں من ہرچ رنگے بگراں کہ بلوچستان ہر نیمگا رنگی رنگیں۔ تو ما واجہ سفر جنزان، جنزان، جنزان دیما روان بیں۔ اور ایش میں ناصر آباد ایں۔ ناصر آباد واجہ کور ایں۔ ہمے کہ ناصر آباد کہ قومی بزگ کت۔ او سجیں آپا برت۔ نوں ما رویں واجہ ادم جان ءِ ہوٹل ءَ، سوری، پکوڑا ءِ دکان ءَ۔ انچو ما ناصر آباد ءَ سر بوتیں۔ ناصر آباد چو مثل کوئٹہ ایں پورا۔ انچو رش اور انچو بھئی طریقہ یا بنتا کہ من چی بگوشاں، گیٹ مدی مسیتے نا چندہ سر بنائینتا۔ پورا ماشاءاللہ پورا کوئٹہ ایں۔ ما واجہ جالات، جالات۔ واجہ استاد لطیف شی واجہ پکوڑا ورنے مگا۔ او۔ ہاں بھئی شتیں پکوڑا ورگا۔ بزاں ما نزانے کہ بزاں ادم جان وتی دکانی پکوڑے۔ اور آرتے سمبوسر۔ مردا مارا گو کہ شما سمبوسر چے لوٹے؟ ما گو مارا سمبوسر و پیماز پکوڑا بدے۔ گڑا من گو منا شیرے بدے، گوشی اے تمپے اسٹائلے، من گو انا، اے زامران اسٹائلے۔ گڑا ما جت پکوڑا، پکوڑا بعد ما جت چائے، چاہ بلے چون وشا، سک وشا۔ ایش بھئی زندگی۔ شما ویلاگ چارے، انجوائے کو، اللہ میارے۔ استاد لطیف، ما شمئے سفر آتک و سر بو، ہاں؟ سر بوتے، ما دے گاڑی رندا آتکگیں۔ چہرے برتا لطیف جان؟ گڑا اللہ میارے قوم۔